ज़ुबान इंसान पज्जारंत हमी हतरा हरकस खबर कनक लूटी बलोच जिंदमान राजी जीडे सियासी जीडे चागिर्दी जीडे लफ्जां क्यों नफ्सियाती जीडे हाँ अवार इंदगे तक पाना दानी सरा त्रान कना गो लस महलू का उगो बलोच का वासें जांत कारा याद में दारित बलूची मरागश त्रान मैगुश में वती गेदान टीविया درود پر بلوچ راجہ شرف مندہ گوشند کے انسانی زندگی تہوادی کے تہذیب بزن سیولائزیشن کے ردوم زو گڑ بازیں قوم یا بازیں مردم کے ایک جبوتا آہاں و ترہ قومی ترتیب دات بلے ہوتی قومی ہوتی راجی بازیں سسٹم جوڑ کو کہ آنا ایتکس و آنا دود اور آنا رہبند گوشتن کے آئینی قومانی بانداتا برکینا اور ایش آئینی قومانی ہما آئین اور لا اور دستور جوڑ بنتے ہیں. ہمیں بڑا گوشند کے بلوچ بعض کو ہنے راجی کے زمین سر ہستے ہیں چاہ حضرت عیسیٰ ہوں ساری ای نشان ہستاں ادھا میں کر رو وران چو کہ مہر گڑھیں یا کہ اندگا بازیں یوڑ نشان ہستاں کہ بلوچ راج ہے بعض کو ہنی نشانی علامت ہستاں. ہمیں بڑا بلوچ ہے بعض کو ہنے دود ہستاں بعضیں ربیدگ ہستاں بعضیں کلچر و ثقافتاں کے زمانہ گاں چھ گونگو بلے بگندے کے باندھا تروچ یہ دود مٹھ باں یا شنی تا بدلی کاری یا کہ عشق و جام وحدہ چھ باں یہ دود پر راجہ چنچو فائدہ ہاں اے دودانی نقصان چیاں اے دودانی بدلی بوگے آہگے امکان ہستی یا نے یہ دودانی ضرورت چیاں راجانی تہا ہمیں سرحالانی سرمرچی ماں دعوت داتا بانک زاہدہ رئیس کے آئی تعلق سے بلوچی لفظاں کا باسک ڈاٹ کام ہے فاؤنڈر اور کارمسترنت اور بلوچی لفظاں کے درہیں تک پہنا دینی سرا نوشتہ کاری اور جوانے نتکاری منتوار بانک زاہدہ تمہاری مارا شرف دا تو میں دیوانہ آہتے. اچھا اشیاء چپ سلامت بات ہے زیادہ تو میں یک جستی مت رکھا نا کہ یہ دودھ کے ہستاں بلوچی دودھ ربیدہ کی ہر چیز ہستاں کے جوڑ بوتا گاں ایش تائی خیالہ یک راج یہ تھا ایشانی اہمیت چی ہیں ایشانی ورزش چی ہیں ہمیں دودانی کے دود بلوچی دود کے بلوچ راج ہے واسطہ ایشانی یک راجی ورزش چی ہیں ہمیں اہمیت سب سے یک گپی بچارتا ہوں کہ کجام ہم راجی زندگ وگی مستر نشانی اولے کی زبان دومی آئیے دو ربیدہ گی اگر زبان ممانی تو دو ربیدہ کم گار بیان بنتی دو ربیدہ کے شاہ اردو رسم و رواج اور انگریزی زبانہ ٹریڈیشن یا کلچر نام دیں کولکارانی گوشے کے رہتا بنی آدم کجام ہم یک خاصی ٹولی زبان مذہب وردن چاگردی علو عادت ساز و زیمور و زندمان ہم تک پہنات درنگاز کرنے کے اس میں ہمارے نام دودمان ہما دودمان سرا کے راجی پار بے آئیے دودمان و ربیدہ گوشن تو ہما دودمانا کے راج مٹکنک بلوٹیت اچھا دودمانا ڈن حساب کنک بیتی چوش کہ بلوچ راج یک کوہنی راجی انسانی دفتر بازی انچی مادی چیز کے ہزارہ سال پیش و آہانی گورا بیتا گن بلے دنیا دیمروی ردا آہاں دیمروی کتا گو وطا مٹین تر بلے بلوچ چاگرد دا یہ وعدہ ہم زندے باہر ہیں پدرور کشو حضور گلو پیشے گیدان اٹکنک او آئی تہا زندگی کنک مشکے تہا آپے ساٹھ کنک پیشی سوا سے پادا کنک یعنی پیشی سوا سے پادا کنک کو زگرگی روچے سرا دراجی پند بور رگ یا کشتو کشاری کارانی انچی کوہنے رہبند کارمرز کنک کہ انو پدمنتک یعنی حساب بنتی تو منی چمنے ذرا یہ چیز ایشا ماں بلوچ چاگر دے دودمانا گیش ای مجبوری زام
بلے دومی نمگا بلوچ شاگردہ کی وتی زبان داشتک وتی گورے پشکے جلوانا کی دوشم داشتک وتی حاصل وردن داشتک وتی ساز و زمر داشتک اوپا وتی چاگرد ست و نپا لاتے حاصل دودمان برجم داشتک ایشانی بستار سک برزی اور ارزش تی سک بازی چشکی سورو سانگی دیوان ببند یا پرسے پتھر بچ بیت یا چلگی دیوانی بیت یا کسی پا باہوٹی بیت یا مہمان در دفا بیت بلوچ وتی حاصل تبو عادتانی صحابہ ای موقع پا کمکا پت کنزوک نبیتی. تو شاید کہ بعض این چیز کہ فرض کم مشق سوا سے ایشانی پند برگی یا کہ ایشان گوڑا ضرورت آیا دودا جنم دا یا کہ دود ضرورت جنم دا مطلب ایش ہمیشہ کم مصرفات کہیں دا چیو شاید تو اب چر لاتے چیز ما ای نشان پرچا ما ای گپانی نشان پمش کا ہوتا کہ من نیٹ سے ایک سوشل میڈیا سے ایک چیزیں گندے گا کہ میں مردم جی جی مشق آپا پیشداراں گدانا پیشداراں تے او ہما یک کوہنی زندگی پیشداراں اور ہمیں ظاہر کرنا ای میں دودمانی بچل ایک اما زمانہ کہ انسان دنیا تہا کگ آیا ہوتی ضرورت حسابہ ہر چیزیں چین کو تک ہوتی زندگی باہر جوڑ کو تک ای آئینی ضرورت بیتا گا صحیح بلے انوگے دورش میں بیچارے بازینا نا یعنی بازے راجہ نا ای چیز یلد آتا گا پرچے کہ آئینی ای مجبوری نہیں نو آئینا شرطنے آسراتی رسیتا گا آئینا شرطنے ضرورت یعنی ای چیز رسیتا گا تو گدانا ہوتی دودمان نمن نیتی ہمیں رنگا مشکی آپے جہاں اگر ریفریجریٹر کارمرز کنا گئے یہ ضرورت بدل ہوتا گا نا بلے دیشی یہ ابھی مشمارا دومی ایشے پہنات گوشت کہ انچی چیز ہم ہستان کہ میں بلوچ زندمانے یعنی پجارا چشکے تو بزیر ما شمارا گوشت کہ میں میار جلی میں یعنی مہمان جلد جی جی صحیح یا میں گورا تو گزیر کسی کے باہوٹیا بیٹھتے ہیں یا پناہ دے صحیح میں لاتے یعنی بلوچانی کے دودمانے لاتے انچی چیزاں کہ آمیں بلوچی دودمانے تو بزرگ بلوچ راجے پجارا آنی دارہ کو ضروری اور آنی ارزش ہستے صحیح جی جی پہلے آج چیز کے تو بزرگ مجبوریاں آنی وہ ارزش تو بزرگ کے وہ مجبوری حد تک ہستا ضرورت بوتا گا کہ آئیں ضرورت ہیں چونکہ مشق آپ ہیں یا کہ سواس ہیں یا کہ چیئیں ایشو مطلب انسانی بنیادی ضرورت بوتا گا کہ آئیں بلوچوں کو ایجاد کرتا گا نا ایشانا کہ ایشی یا کہ دود یا کہ ربیدہ گیں دود اور ربیدہ گیں یقین چیزیں یا دو جدا جدا ہیں چیزیں دودھ کے بتے ہیں بنداتا یہ تو سرجمی انسانیت یکی پہ میں بھی کہ کم کم یہ ضرورت بیان با یہ چاگر دیشے کارمرز کا نام کا اور ربیدہ کے تہا ہم مخصوصی چیز پتہ کایا کہ خاص اما راجے پجار جوڑا مثلا ہمیں کہ لکھنی مشمار ہوگا اشتا ہمیں مخصوصی چیز مثالے میں سور سانگا نہیں حساب کتاب خاص کر تو بیچار مردین سرجمی خرچہ برداشت کا جنین باری سبق کو تک صحیح در کومانی گورا جہز حساب کتاب است مائی گورا نیستے مائی گورا جنین آدم یعنی یہ حوالے چھے تو بزرگ کے آزادی صحیح پدا ہمیں رنگا میں بلوچانی گورا میار جلی ہستے مہمان نوازی ہستے میں گورا بازی چیز ہستا کہ در کومانی گورا نیستا تو آما چیز کے مخصوص ہوتی راجے پجارا آمیں ربیدہ اچھا ہاں ہمیں دو ربیدہ گا نا تو ایتیکس گوشت کرت کنے یا نا مطلب تی راجی ایتیکس تھا نا ایش جی میں ہوتی راجی ایتیکس اچھا میں آگا ہوتی زیہ بیچارا یا کہ گوستا بیچارا مطلب زی گوستا شکر یک تجربہ ہر قومی ارگوں یک ٹائمی گوستا وحدی گوستا اگر اسی طرح بیچارا گوڑے میں یہ دو ربیدہ گا فرض کم بعض ہستاں کہنچو کہ تو گوشت کل بیرگیری ہیں یا کہ مہمان نوازی ہیں یا بعض ہاں ایشانی تنو آیا اوور آل یہ دو ربیدہ کہ میں واسطہ بوتا گا یہ پر راجہ تاوان بوتا گا یا نب یا فائدہ داتا یا نقصان شریں دودا تو آتما تاوان داتا نا سوری نب داتا نا لیکن بلے ہما کے انچے دودھ مثالے ماں گوشیں بیرگیری ہاں بلوچے دودھ صحیح
بھلے بیر گیری ہمارا چچوتاوان دا تک صحیح یہ میں دودھ نہ بھی تک تو بزرگ کے میں تہائی چیز تک کیا ہو مارا بیر گرے گی میں سر زون متا یا یکی میں باہوٹی اچھا مثالے میں اگر سساری جنگے تو پوچھدرا بیچارے صحیح ہے یا تو مثالے دیکھے چیزاں نہیں پوچھدرا بیچارے لاتی چیز انچی بتنا کہ اگر بلوچ ہے تہا چیز اتکا گا آ چیزاں نہیں تاوان ہوتی چاہا بھلے اما دودمان کی وہ کسرا ہی ذکر کو تو ای کے بلوچ ہے پجارا یہ آتمن تاوان نہیں آ چیزیں کے شر رہا آ بلوچاں زورتنا تا روچ مروچی گونن اور اچھیا کے روچ مروچی چیز نہ زورتا گا تو بگن کہ آج کم کم اچھا بلوچی تا دیر بیان ایک اپن سرکم اور انترما گنتو جوانی گبجنی بلے یک چیزی نہ مانگیں دگا کہ نہ تا نہ بلوچانی تا بلکہ واضح راجانی تا تو بیچارے کہ آئینی دو ربی دا گیشتر جانی آدم انداشت گا پمیش کے مرچی ما تارا زحمت دا تو دیوانے تا بلے اگا ما بیچارا ہوتی چاپ چاگردہ گوڑا مارا ہمیں گندگ بھی کہ جنیاد انگتا تک جنیاد مانی کرا بازیں دو دستا کہ ام موجودا ہستا آیا رکھیں تگا اور داشت گا بلے مردینا نہیں تہا لاسٹا تک میں وتی مطلب زندگی گوشے ہوں کہ میں کر رہا کہ زمانہ گا تک آخر یک کی بچے تگا کہ یار مطلب کورگش کو کہ سالوں کر بورتش اودا کورگش کو آؤں مرچن نیستے ہیں نو اسی بار یہ تو چیزیں گوشت کرت کرنے اسی وجہ چی ہے کہ یہ مردینا آستا آستا یا لدیاں کرتا اور جنین مدام دو کلچرہ بندوں کے اور آئی زندگی سسٹمیٹک گیشتر ہمیشہ نہیں تھے آیا یہ مردینا نہیں داتا کی چیزی یا جنین وقت اڈاپٹ کرتا ہوتی انٹرسٹ سرا یا انسانی ساری بچر دودانی برجم داروک تو بنی آدم بنی آدم کے روز پر روز دمروی کنان کند آوتی گوستے بازی چیزاں ویل دیان کند تو نوکی چیزاں ہوار کنان بلوچ شاگرد جنین گیشتر شاگرد تہا زندگی کنو ہوتا ہے پمش کا آہاں وتی جنینی دو روی تک برجم داشتے گا بلے مردینہ کی دری شاگرد سواب درآمدان کو گیشتر نند پادا کو تک پدا ایہم مارے تک کہ ما پدمنتگی شاگرد دے بلکہ دیما رہوگے مراد درآمدانی دودھ زورا کو وتی کے یل دے گی پمش کا آہاں وتی دودھ کم کم ویل دیان ہوتا ہے دومی گپ شما کے سالوں کا نی کورا برا کو جان شوتے کے دودے گپ جت کے نو ایہم بازیں جہاں پش نکب تا اسے سبب شاگرد مردینانی تبے مٹبو او چیزیں سان مذہبی و شاگردی ہم استن کے سالوں کا نی جندہ ہمیں چیز وش نبیت جنینہ نہیں تبے مٹبو کے چانس نہیں دیں تبیوں کو مردینہ نہیں مٹبی نا جنینانی ہوں تب مٹ بیتے بلے جنین دان کی ہوتی شاگرد تہائی نا وتی دوداں کو ہم گرانچی توری شہرے تہا بھی اگا ڈیہانی تہا بھی شما ایک چیزی بیچارے شہرانی تہا کہ بلوچ جنے آدم اہم بلوچی دستی دوچ گورا کنن تھے نہیں ہمارا انگا کے ڈیہ مردم کنگا ہم اسے سواب ایشی کہ ہما چاگردہ نندو کا بلوچوں کو اڑتا ہو رہا بھلے ہما چاگردان کے بلوچیت نہیں ہما چاگرد مثالی اگر میں کراچی ہے دربار بزرگ کراچی ہے اما جہاں کے بلوچ تائی نشتر بلوچی گود گورا ہوا کنا بلوچی دوچی گود گورا کنا بھلے گیشتر یعنی پریفرنس دری لباسی یا دری چیزیں ہمیں رنگا چوش کے بلوچ جنی آدم گیشتر ہوتی چاگرد گیشتر ڈکے تک ہمگرن چین آوتی دودا داری تو چیو شے گوڑا گوگو آہدہ دود مٹ بیبانتی یا ان ایشانی مٹ بو تاوان ہے یا چیو شر ہیں یا خراب ہیں اور ہما دود کے توشے کے مٹ بیبان کو جاما مثلا یک کی مثالہ بدے دو ہوئے گا کہ مطلب آئین ضرورت نہ ہے یہ زمانہ گا اچھا بیر گیری بیرے گیرک بیر گیری معنی چی ہیں تی خیالہ یکیا مناغو بلوچہ مطلب کجان سلسہ گوشتا نا اچھا تو ہمیشہ نا کہ یکیا گو منا ردکوت ما یا بیرہ بگیرا بابا اوپار بکش بلے اگر دومی نہیں ہوگا کہ بلوچہ اوپار پہ کشتے ہیں گوڑا بلوچہ مرچی زمین سر موجود نہیں ہے بلوچہ تر صرف یک چیزی ہستے ہیں اور جنگی خصلت بلوچہ گاں رینیسنس پیریڈ ہے موجود ہے ہمیں بیرگیری سسالے جنگ کو مروچی تاروچ مروچی مناتے پاکی تاروچ مروچی برات پا براتا کشتا کشا رہے پر روچ مروچی پنجاب و سندھ آباد نہ بلوچ رئیت کم میں صحیح نا مجمرہ پسرا گوشت کے انچے دود ہستان کے بلوچ پجارا بلوچ یعنی کہ تو بزیر آمد تسمہ گوشت کے ایتھک سا
ایشانی برجم دارک ضروری ایشا کے تو ندار ہے اور پتہ زبان خاص زبان ہم تو برجم یہاں میں کہ سب دودھ بات رہی نا تو زبان ہاں ہوتی برجم دار ہے تو سوگ مند ہے اگر ندار ہے تو گار ہے دود اور ابھی تک تر دیمرو بھی رہو گا نیلا اوشتے آماج کنا تو چیز تر پدی دے باریا اما کس گشت کے دو روپے تک تر دیمرویہ نئے لیت چاہاں والی جستی کھنک لوٹیت کیا کجام دودانی باروا گب جنا گیا اجا کہ تا اما مردم کے دودن زوری کیا مطلب فنڈامنٹلسٹ گوشاں یا بنیاد پرست گوشاں کیا وشاں کہ وحدہ کو دود بدل بو مرچی زمانہ کا مطلب نوکے مردمانی گیشتر تیوری اور گپ ہمیشہ کبھی ورناوان اندانی ای سلسلہ کہ تو چے وشے دود ہے تو بعض چیز ہے مطلب بلوچا دود ہوتے ایر کرتا یکی ویشے کہ تو چلو بیرگیری بعض جگہ چلو آگا 30 سال جنگ سرا کب تب جنگ بنیاد سے بیرگیری سر نہ بوتا جنگ بنیاد سے زبان سر بوتا کہ تو زبان مطلب تو پناہ بورتا نا معیار بورتا ہے کہ زبان اداتا ہے کہ پناہ بوتا ہے سر بوتا باہوٹی بوتا اے لاتے چیز ہے کہ سورانی طرح ہیلپ کو مکیں بیچ جا رہے ہیں یا کہ آئیں رہو آئے گئے یہ ہمارا ایتھکس ہیں مطلب ہمیشہ نہیں بارے گپاؤں کہ ایش اوورآل تو کہ ہمیں قوم کے فرض کا یک ملک بلوچر ملک نہ بوتا نا بلوچر ہمیشہ اتر دودا نہیں تو بند کرتا اگر بلوچر ملک کی بوتے بلکہ آرے دودا ضرورت نہ بو کہ آئی ایک سسٹمیٹک لائی بو آ رہے قانونی بو آنچہ کہ فرض کا امریکہ ہیں ادا ہر راج یک لائی پابند ہر مردم یک لائی پابند ہیں درہینا نہیں تھا بلوچر چونکہ زمانہ کا چیستے ہر ملک کی ریاستی نہ بوتا وطی وڑا نشتا وطن منظم کرے کے خاطر ہمیں دود کے ہستا ہمیشہ نہیں پابند ہوتا نو خیر بعض جگہ نیستا ختم بو گرہ ہو گئے ماں بھی جس تک مرچنگ ورنہ کو شکی تر دیم روی نیلن تائی چی خیال نہیں بابتا منی چم نظر چھو نہیں آگاہ بچر میں ورناہانی گوشے گشیں کہ اگر تو دو روپے کا دار ہے مثال ہوتی دوچی لباسا گورا کنے یا بلوچی تاہا گب جانے پر تو کنسرویٹو ہے منی چم نظر آوت کنسرویٹو ہاں پرچہ کہ آوت نزانا کہ منی زبان ایک بستار چھئے منی لباس بستار چھئے صحیح اور دومی کا کشی کے طرح وطرہ معلوم ہوا گلوٹی کہ من چی چیزیں چی پرچہ کرنا تو رہی ہیں اور یہ سبب چی صحیح نا منی دو روپے کے تا چیز نہیں اس کہ من یہ سبب تو بزرگ کنزرویٹو جا گیا ہے صحیح نا شمانچو کے کوئی سور سانگانی تاہا کہ ایک دیگر کمک کنگیں یا پرسو پاتے ہیں تاہا ایک دیگر کمک کنگیں یہ تو شرری چیزاں یہ تاوان وانے مذہب بوتا یا دود بوتگاں یا کہ ملکی قانون بوتگاں منی خیالہ یہ دوران چیز کے جوڑ بوتگاں پر انسانی ترتیب ہے ہاترہ نا مذہب آکے مطلب دوران چیز کرتا ہے سسٹمیٹک کرتا ہے یا نمازیں یا عیدیں یا مردمانی عشیں آئینی دورہی مقصد ہمیں بوتا چونکہ بلوچ ایک کوہنے راجی بوتا آچھا مذہب ہوں ساری بوتا نا دورنا کہ مذہب ایشی ساری زندگی بوتا ہست بوتا گوڑا ہما قوم کے لوگ کے مطلب سیولائزیشن تا آتے ہیں گوڑا آیا و طرح ہمیں بڑے دود اور ڈانچہ نہیں تا ایر کرتا ہے بعضیں جگہ کے بعضاں دیمرہ بھی کرتا فرض کر بعضیں قوم بوتا گا مرج بوتا گا دیکھو قومانی تا گار بوتا گا ایک اسٹیٹی آتا گا جند شناخت گار بوتا دود کے گار میں جند شناخت گار بھی چونکہ امریکہ ہے تو یک قومی ہے یک انفرادی تو شناختی نگن دے نا ہر ایک کی ہستے کہ ایک ایز امریکن زانک با بلی شیطہ قومی شناخت نہیں نا ایشن سسٹم دے گران نو بلوچاری سر اچھا تائی خیالہ گوڑا کجام دود دیمتر زوت گہار بن تائی خیالہ اور کجام گیشتر وحدہ تک زندگ دارک بان ہمیں دود کے ہستا انو بوہ گیا آو کیوں وحدہ کجام جلدی گار بان بچن من یک چیزیں دلگوش ہوتا کہ ہر اما دودے کے بلوچ ماتا نہیں گورا ہستیں در قوم زالہ نہیں گورا نہیں ہستیں وقتی کہ میں بلوچ سوسائٹی تہا در قوم ماتان یعنی در قوم زال گشتے پیدا گانا میں بلوچ مردین گشتے در قوم گرے گانا نو ہما دو رویدک کے چا ماتا چکا رسے تک بلوچ ماتانی وسیلے رسے تک در قوم ماتانی وسیلے چکا رسیت نکنا ای یعنی تو بزرگ سے چینے تو کا دو رویدک تن چکا نرسا اگار صحیح اور دومی کا پیشیں کہ بلوچ کم کما کے شہری زندگی نے ان کا پیدا کی آئے نا سورسانگے دو ربیت بدل کو تگا پرسوں پاتی ہے دو ربیت بدل کو تگا او لاتے نہ ہوتی زبان مٹ کو تا لاتے نہ ہوتی تو گوشت کرنے کے چین مٹ
قيمتا وتي برے پشکو مٹین تگا تو کم کم شاگرد کے بدل بیان بھی تھے یہ چیز بدل بیان بنتے ہیں کیونکہ شہری زندگی تھا مثلا سیر سانگے لوٹ کی بتگاں بیت جاری جل بندی چلے گی سے پتہ نازیں پرسو پاکیا مردگے لوگ آئیو کہ مہمانانی ورگے ذمہ واری یا چشی ابید کے وقت زمانے ہٹ پوشی ہو باہوٹی ربیت بیتا یا میار جلیو مردم گیری ربیت بیتا لوگ کم کم حلاس بوانا ہاں بلوچن عشق یکنی میں یکی اگر تو چارے کہ اگر بیرگیری معنی مفہوم مطلب مرچی باندھا کہ اس طرح میں کچھ کہ ایش جوانے دو دن ہے بلے اگر اسی معنی مفہوم ہوا بیچارے بعض جگہ مطلب تی قومی حیثیتاں ہوں طرح زندگ داں بلے اسی اپوزا تو چارے کہ اگر یک تائی دو دیتا اے ہوں ہستے کہ اگر یکی تی پیس یا تی براس یا تی مردم دوستر عزیز کشتا آتا یہ ساکیت گوڑا آتی مہمان تو نان دے ای پتر زندار انہار عزت دے نا تو اور بعض یہ بڑی چیزیں کہ یکی دومی یہ چیز بوتا گا بلے دیگه یہ گپے سے کہ بلوچ بعضیں یک ملٹی ڈائلیکٹ قوم ہے مطلب دو سے زبانہ نہیں تھا گپ جہاں سے چار ملکانی تھا باہر رہے ہیں اور پاکستان تھا یا کہ ایران تھا یا کہ افغانستان تھا یک جاگہ یا نہیں فرض کا پنجاب ہے اس تک کہ سرائی کی گپ جو نا 2.5 کروڑ آبادیاں وہ بلوچی جند نہ دو دوتی جا گیا ہے نا یا کہ سندھا ہوں بازیں ہستاں کیا دور درازہ اسی طرح افغانستان ہوں ہستاں ایران ہستاں ایز اے زانت کار ایز اے تو چی وشے گوڑے ای گوڑے قومی آرہا وہ تھی 2 روپے دگانی بچہ ان کے خاطر اچھی کہنے گی کہ انچو جاگاں باہر ہے آرہا مرکزیت تو چون دے بچے شما کے مثالے پاکستان تہا پنجابی گھبجت نا پنجاب بھی اگر نا سندھ بھی ادھر سے پہ میں بلوچ آباد اول ہما بلوچی کیا بلوچی زبان نے یک خاصی گالوار داشتے جو کہ پنجاب سلیمانی گالوار داشتے گے اور وتی 2 روپے تک ہم داشتے گے دومی ہما بلوچ کے ہاں زبان وہ سرائکیہ مٹین تک بلے 2 روپے تک چیزیں پہنات برجم داشتے گے اور پار وطا بلوچ کوشن سیمی ہما بلوچن کے آہانی تہنا نام پشکب تک بزا آہاں نئے زبانی داشت تک نہ کہ وتی بلوچ 2 روپے تک داشت ہمیں یہاں سندھے تاہیں کہ لاتینا زبان داشت تک گالوار مٹین تک لاتینا بلوچ جہاں سندھی زبان زور تک بلے 2 روپے تک چیزیں پہنات برجم داشت تک لاتینا تہنا پر نام بلوچن دیگا آہانی زبان 2 روپے تک درست سندھی نہیں صحیح منی دلا اولی جو زبان حب و واحد دلا ودی کنے کے شنی تھا چشکے پناہ بلوچا نصیر آبادہ دیوان برجم داشت اور ڈاکٹر حامدہ ڈیرہ غازی خان بلوچانی دلا بلوچی زبان ارزش ودی کنے کے جہد کو کہ چدو پد ریڈیو ملتانہ بلوچی زبان چینل بنگیج بھی تو مدن شاہ دربرجہ بلوچی ڈپارٹمنٹ بنگیج کنے کے جہد بو گئے چیشی ابید بلوچی ٹو سندھی بلوچی ٹو پشتو بلوچی ٹو سرائکی لفظ بلدانی یا ڈکشنری سے دیما یارے کے جہد بے بلوچی اور بلوچستان ہمک بلوچی پلیٹ فارم سرا سندھ و پنجاب بلوچاں بار زورگی مودیت بھی اور ہمیں رنگا پنجاب و سندھ زبان اور لفظاں کو 2 روپے کی پلیٹ فارم نہیں سرا بلوچستان بلوچاں ہم مودیت بھی تاکہ یہ جیڑا کم کم وقت حلاس بیان بھی بچہ چونکہ شما وقت گوشت مارا ملک نیستے ماں ہر کاری انڈیویجول سطح کنے گئے ایک کسانی گروپ سطح کنے گئے تو آئیے طریقہ کار ہمیشہ ہی کم کم یعنی کارکنان بکنے زبانہ نزدیک بیاریں زبان آئینی لفظاں کا نزدیک بیاریں مردمانہ نزد بیاریں یعنی جس طرح وہ دیر بیتتے ہیں بلے تائی دیما پتہ تو اسی مرکزی دے کے خاطر بلے تائی دیما پتہ یک ہنچے اپوزے ہستے چونکہ فرض کا ایران تے شک کے 3 مطلب تن بلوچی نامے زور کے سر پابندی ہیں تر علاقائی نام تی بدل کنک بو گئے یا کہ پاکستان ہے فرض کا تر مطلب 3 حساب تروانی نگ نبو گئے یا کہ بلوچستان تے گپاؤں مطلب کہ پنجاب تھا ہمارا آیا بل افغانستان ہے اودا چیچی مسئلے چونا دیگر ایز اے بلوچ تو مطلب نیشنل ریفارم یا قومی دود تو چی قسمہ مطلب تجویز دے کہ چون اور کہ سجن بلوچنی مرکزیت تو چون بحال کنے بلوچ مرکزیت بحال کرنے کے واسطہ مشورہ میں گوشتنا کہ بلوچانا یک جاہیہ نندک کپی صحیح کسانی جہد کنک کپی کہ یعنی بلوچ یک جا بے بم اور پتہ گالوارا نسرا جنگ الاس کنے گی ہیں صحیح اور دومی کم گالوارا سے جنگ الاس کنے مطلب چی ہیں
गालवार सर इशे की भाई माँ ताना हर एक की बेहती बस में मक्कुरानी निविष्टा बेका मैं मक्कुरानी गालवार बुजूर इतने तुरे यानी तवारे दा मया अंते बुजूर अंते ಈ ಚೀಜಾಗ एक साइड है ಇರಬೇಕಂತ ಶರ್ नहीं पंजाब साइड मर्दम आनी गालवारन तुका देगा तवार हस्ता अबुजूर अंते बले बलूची निमगा ब्याया सिंधे निमगे मर्दम सिंधिया जहा बलूची गाला कारमर्स बेकनंते अगर आनी तलफ्फुज देगे रे आनी लहजा देगे रे मसला ही नहीं अवली गप पेशे के दुरुस्त यकजा करने गया ताकि मर्दम यकजा और ना पाना तो जानत ना करे देवे मर्दमानी जरूरत चाहिए मुमकिन है मन नहीं गप करने गया गालवारे सही भले वहदी के आ देमा बयान है ई जिड़े जंतु में मतलब ताई गोशे के मतलब ऐसे कि तो गोशे के बलूचारा होती मरकजियत देगे खातरा या कौमी मरकजी रिफॉर्म देगे खातरा या कि दोबारा रिफॉर्म देगे खातरा आ रहा एक वो एक सेंट्रल एक मरकजी लूटी चाहे मीडिया शक्ल भी चाहे इदारे शक्ल भी कि आ दुनिया हर जगह चारे मुल्कानी या यकी मुल्कानी तहे मर्दमाना आवार और एक मरकजी थे और एक प्लेटफार्म सर निंदक भी तो आवती जीड़ा हो जंजाला एयर भी करना था ख्याल हमें बड़ा कुछ में निकला ना यहाँ और ये खाते तक तो बगोशी हाँ वस्ती करनी जब मैंने तो आर मर्ची थी में जाहिद रईस तुम्हारा वाहदा तो शरफ दा मर्ची में दीवान आते मैं दो रबी दग निसर गप्पा था शरफमंदा दो रबी दग इंसानी बुनियाद है इंसानी ज़िंदगी है हम चीज़ों के मर्दमारा बाज़ें जगह सपोर्ट करना बाज़ें चीज़ें ना बानुक ज़ायदा रही है कि बाज़ें दो हस्ता के बलूची जिंदमाने तहा तावान बुतगा और बाज़ हस्ता के नब बुतगा मतलब वो वाहदा छे अबेद ये दो रबी तक बदल बुआन बन तो दे मारा हमें सरहाल सरा मागुद्दे का बाज़ें मर्दमा गप जना पर चके दो गो इंसानी तारीख़ है गो इंसानी ज़िंदगी है इंसानी राजा गो हम ग्रेंचे यह पर रास्ते के बलोचा निकले बाज मोहकम दूध बूता हमा दूध के आहा मरुची बलोचर गारबू अगर नेश्ता हमा दूध के आहा न मरुची बाज मर्दोशी के ए दूध जवाने दूध नबूत गा फर्ज का मतलब ये गप्पे ए गप्पा उशा के एक ज़माने के जाड़ो ज़ुबान सरा होती जाह कुश्ता चाकर पयक पनाही अवस्था ज़ुबान दा कोल बूते के ए मनी पनाह है आई वती जिंदे कज़न वती जिंदे फैमिली सी साल तक जंग को लक्का मर्दों मुड़ता सिर्फ हम एक की वास्ते कि मनी बाहोटे दस जता और शेमरीद होती जनीनर वजन दिश्तर विबक्षे के बख्शात के मर्ची बांध में नोके वानंदा उशं के दिश्तर मतलब चीज़ें नहीं कि तो आरा बख्शे आए कि एटम में नहीं एक चीज़ें नहीं मतलब आरा इख्तियारात न बूता भले बलोच ज़िंदगी आ ज़माना का कि बलोच निश्ता आ बलोच ज़िंदगी दिगरी बूता ये ज़माना का निश्ता बलोच ज़िंदगी दिगरी भले एक चीज़ कन्फर्म है एक चीज़ ऐशें आ ज़माना का कि बलोच निश्ता हमा ज़माना का कि बलोच बूता बलोचर उती जहागे गर्दे जनक सख ग्रान बूता हर एक के उती जहाग रोदें ता मज़न करता उती जहागे जनक सख गर्दे जनक सख ग्रान बूता भले समाज देमा चागिर्द देमा चम्मे जहल कनक शायद ची मस्तरे मतलब अजियत तिबूते पमाई हमें वड़ा शेमुरीद हंचुश हमें वड़ा हंचुश के बाज़ें दूध बूते आहानी बदौलत ची मरुची तक मैं ज़ुबान बलूच एक ज़ुबान ही बूता कि मरुची मन निकाह में हूँ पेपर असर नहीं ज़ुबान असर आया मैं मतलब मस्तरीन हर चीज़ के बूते निकाह के बूते आहूँ रिटर्न शक्ल न बूते आहूँ ज़ुबान शक्ल बूते कि हमें कुर्बानी के जाड़ो दाता हमें कुर्बानी की फ़लानी दाता हमें कुर्बानी के गस्ते मर्दों दाता आनी था इसलिए सर गाप जना देम तरह इंशाल्लाह माशुआ मरुची वाद पासम दा असर हो गई अल्लाह बावटे